الساق بالساق الى ربک يومئذ المساق فلا صدق ولا صلى ولڪن ڪذب وتولي ثم ذهب الي اهله يتمطي اولي لک فاولي ثم اولي لک فاولي. او جڏهن ملڪ الموت جو چنبو لڳندو، ڄنگهه ڄنگهه تان چاڙهي ڪري نوري ملائڪ اسرائيل جڏهن اسان جو روح ڪڍندو، پني پني جي مٿان چاڙهي ڪري جڏهن روح نڪرندو، فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب اليه منڪم ولڪن لا تبصرون. ڏوهي گنهگار نافرمان جو جڏهن روح نڪري ٿو، الله الله جي رسول جي نافرمان جو اي قرآن کان جيڪو پٺي ڏئي ڪري هلي ٿو پيو، قرآن کان منهن موڙي ڪري هلي ٿو پيو، پوئتي پٺي ڏنيون هليو ٿو وڃي پيو، ان جو جڏهن روح نڪري ٿو، اي جسم جا روح ڪڏهن ننگو ٿجي بيٺو آ، مٿو فرشتو اعلان ٿو ڪري، وڪيل من راڪ، اڄ ڪير آ جيڪو جھاڙ ڦوڪ ڪريس، هن جا هٿ ٻجي ويا آهن، اڳي ته وري غريبن جي مٿان ظلم جا انبار ڪيريندو، هاڻي هٿن کي ٻيا هيڏي هوڏي سڌو ٿا ڪرن پيا، اڳي پيرن سان وڃي ڪري پريان لوڙها لتاڙي ايندو هو، ظلم ڪري ايندو هو، هاڻي پيرن کي سوري نٿو سگهي، ٻيا پيرن کي سڌو ڪيون ويٺا، اڳي چوڪ تي ويهي ڪري چوندو ديدار بازي الله راضي، هاڻي تارا مٿي پڙجي ويا آهن، ڪوئي هيٺ ڪرڻ وارو ناهي، امان روئيندي ويٺي آ، ڀائر روئيندا ويٺا آهن، مٽ مائٽ روئيندا ويٺا آهن، اکين کي بند ڪندا ويٺا آهن، هي اکين کي چوندا آهن متان روح نڪري وڃي، تارا پڙجي نه وڃنس، هن کي سڪرات جي سختي آ، ماڻهو روئيندا ويٺا آهن، هاڻي چون يار قرآن واري کي ڇڏ قرآن پڙهي. اڙي دنيا جا توکي قرآن وارا نه وڻندا ها، دنيا جا توکي قرآن سان تعلق ڪونه هيو، دنيا جا قرآن وارن سان تنهنجو واسطو ڪونه هيو، هاڻي ملڪ الموت جو چنبو لڳو ٿي، جڏهن نلگو ته ريح پٺيو هاڻي دانهن ٿو ڪري فيقول رب لولا اخرتني الي اجل قريب فاصدق واڪن من الصالحين. الله هاڻي پوئتي منهنجي روح کي موٽاء، مان تنهنجي مسجد کان پري نه ويندس. ملڪيت تنهنجي نالي تي قربان ڪري ڇڏيندس. ڀلا ڀاڳن جا جن جا پئسا آهن قرآن وارن جي مٿان خرچ ٿيا، قرآن جي مٿان خرچ ٿيا، ڪنهن جا فلمن جي مٿان خرچ ٿين، ڪنهن جا ريڊن جي مٿان خرچ ٿين، ڪنهن جا راڳن جي مٿان خرچ ٿين، ڪنهن جا ڪڪڙن جي ميلن جي مٿان خرچ ٿين، ڪنهن جا پئسا گوئن جي مٿان خرچ ٿين. ڀلا ڀاڳن جا جن جا پئسا قرآن وارن جي مٿان خرچ ٿيا آهن. الله سائين تو اسان کي هن سان تعلق رکڻ جي ڪري هو جڏهن مرڻ واري ٽائيم ملڪ الموت جو چنبو ٿو لڳي، هاڻي دانهن ڪري چئجي يار قرآن واري کي سڏ ڪر، هاڻي قرآن وارو توکي ڇا ڪندو؟ دنيا جا توکي قرآن وارا نه وڻندا ها، دنيا جا تنهنجو قرآن سان تعلق نه هيو، هاڻي جڏهن تارا بيهجي ويا ٿي، هٿ پير بيهجي ويا ٿي، هاڻي چوندو قرآن واري کي سر ڪر، دنيا ته هن سان ياري رک، مرڻ جي ٽائيم تي ساٿ ڏئي، قبر جي ٽائيم تي ساٿ ڏئي، محشر جي ميدان جي اندر ڪهلي ڪري جهنم دروازي تي پهچائيندا، الصيام والقرآن يشفعان العبد يوم القيامة، هي قرآن مجيد پنهنجي پڙهندڙ جي لاء، هي قرآن مجيد پنهنجي وفادار جي لاء محشر جي ميدان جي اندر مٿئون ورقا کولي ڇانو ٿيو. قرآن مجيد چوندو الله هنن کي جهنم ۾ ڏوهي هن سائين ڏوهي آهن پر هن جي مون سان ياري هئي چئو سبحان الله پڙهيل ڪون هيا جاتي آواز ٿيندو عالم سڳورا اچن ٿا قرآن پڙهندا پنهنجا ڪم ڪار ڇڏي منهنجي آواز تي لبيڪ چئي ويٺو هوندو. الله پڙهيل ڪونه هيو تڏهن به کولي ڪري مون سان پيار ڪندو هو چوندو هو بسم الله الرحمٰن الرحيم پڙهو توهان به پڙهو بسم الله الرحمٰن الرحيم سڀ پڙهو بسم الله الرحمٰن الرحيم بسم الله جي اکر گهڻا حافظ ٿيا هو عالم قاري ٿيا هو بسم الله جا اکر گهڻا وعظ ٻڌي ٻڌي مولا مولوي ٿيا هو بسم الله جا اکر گهڻا 19 گهڻا گهڻا هاڻي ته چئو مان چوان ٿو گهڻا گهڻا 19 جنهن جي ياري بسم الله سان ويهي به پڙهي بسم الله گهمي به پڙهي بسم الله سمهي به پڙهي بسم الله او جڏهن محشر جي ميدان جي اندر نوري ملائڪ ڪهلي ڪري جهنم جي دروازي تي پهچائيندا جهنم جا داروغا به 19 بسم الله جي اکر به جهنم جا داروغا به جڏهن انهي ياري جنهن جي بسم الله سان انهي کي نوري ملائڪ ڪهلي جهنم دروازي تي پهچائيندا رب فرمائيندو فرشتو بسم الله جي اندر اکر به 19 جهنم جا داروغا به 19 هن جي دنيا ۾ ياري بسم الله سان هئي، ويهندو به پڙهندو بسم الله، سمهندو به پڙهندو بسم الله، گهمندو به پڙهندو بسم الله، ڪاروبار ڪندو هن زبان جي مٿان هوندو بسم الله. نٿا پڙهو بسم الله الرحمٰن الرحيم. پڙهو ائين ٿا ڄڻ اڍائي مڻي ڪڻڪ جي ٻوري ڪنڌ تي پئي ٿو. پڙهه بسم الله. بسم الله الرحمٰن الرحيم رب سائين فرمائيندو فرشتو نبي محمد جي امت کي بسم الله جو شان ٻڌائڻو آ هڪ هڪ اکر جهنم جي دارو سامهون ڍال بڻايوس مان رب معافي ڏئي ڪري جنت جو وارث بڻائي ڇڏيوس. پوء ڇو نه ٿو اسان پڙهون بسم الله الرحمٰن الرحيم. عيسيٰ عليه السلام جيڪڏهن قبرستان منجهان گذر ٿيو، ڏٺائين ته هڪڙي قبر جي مٿان عذاب وارا فرشتا ويٺا آهن، قبر جي مٿان ئي باهه جا اولانب هلن. نبي دعا گهري، الله هزارين ٻانها اندر قبر جي اندر، اندر تون ڄاڻ تنهنجو ٻانهو ڄاڻي، ظاهري عذاب نه ڪري. نبي جي دعا جي صدقي عذاب هٽيو، وري پٺي ڏنائين، وري ساڳي باهه پئي اولانب ڀڙڪي پئي. چئن ستن سالن کان بعد ۾. وري ساڳي قبرستان منجهان گذر ٿيل چيائين سبحان الله 7 سال 8 سال پهريون عذاب وارا فرشتا باهه پئي ڀڙڪي هاڻي رحمت وارا فرشتا ويٺا آهن باهه ختم ٿي وئي جنت جو باغ نور جي لائٽ نڪري ٿي قبر منجهان آسمان تي ڳنڍي پئي آهي چئو سبحان الله. عيسيٰ عليه السلام حيرت ۾ اچي ويو، ڪوٺي ۾ ڦري آيو، ڪنهن جي قبر آ؟ ٻڌائين فلاڻي گهر واري جي آ، دروازو کڙڪائين، اندريون امڙ پردي ۾ بيهي ڪري چوندي آ، عيسيٰ پيغمبر ڪنهن تڪليف ڪئي ٿي؟ چي مان پڇڻ آيو قبر ڪنهن جي آ ڪنڊ ۾؟ چوندي آ سهڻا منهنجي مڙس جي قبر آ، امان ڏي خبر ڪيئن زندگي گذارين؟ سائين چيو ڪوڙ ڳالهائيندس، وحي جي ذريعي رب توکي ٻڌائيندو، سچ ٿي چوان منهنجو مڙس ڏاڍو ڏوهي هو، ڏاڍو گنهگار هو، ڏاڍو بدڪردار هيو. هو جڏهن ملڪ الموت جو چنبو لڳس، تارا بيهجي ويس، هٿ پير بيهجي ويس، زبان کليل هيس، مان مٿو روئندي ويٺي هيمانس، هي منهنجو مڙس به روئي پيو، زبان کولي ڪري چيو منهنجي گهر واري دنيا جي مان نماز پڙهي ڪونه سگهيس، مان چڱا عمل ڪري ڪونه سگهيم، هاڻي ملڪ الموت جو چنبو لڳو آهي، سڀ ڳلو مون کي ياد اچي ويا آهن، گهر واري مان دنيا ۾ چڱا عمل ڪري ڪونه سگهيو آهيان، هاڻي رب جو واسطو ٿي، منهنجو پيٽ اندر جيڪا منهنجي امانت ٿي، او منهنجي گهر واري الله جو واسطو ٿي، جيڪا مون کي پيٽ جي اندر تون منهنجي امانت تنهنجي پيٽ جي اندر آ، جڏهن ٻچڙو پيدا ٿئي، ٻچڙي پيدا ٿي، رب جو واسطو ٿي مون کي الله جو ڪتاب پڙهائجانء، او عيسيٰ پيغمبر ستن سالن جو ٻچڙو ٿيو آ، رب مون کي پٽ ڏنو آ، ستن سالن جو ٿيو آ، هاڻي مدرسي ۾ ڇڏي آئي هان، مدرسي ۾ منهنجو ٻچڙو پڙهي آيو آ، بسم الله. پڙهو پڙهو بسم الله الرحمن الرحيم. عيسيٰ عليه السلام چيو ته اما توکي مبارڪ آ، اما توکي مبارڪ آ، اما توکي مبارڪ آ، تنهنجو ٻچڙو بسم الله الرحمن الرحيم پڙهي آيو آ. انهي ٻچي جي بسم الله پڙهڻ جي ڪري الله هن جي ابي جي قبر کي جهنم جي باهه منجهه هٽائي ڪري جنت جي باغن منجهه باغ بڻائي ڇڏيو آ. پوء ڇو نه ٿو اسان پڙهون بسم الله الرحمن الرحيم. انه من سليمان، انه من سليمان، بسم الله الرحمن الرحيم. اڳي ماڻهو خط لکندا پوء هيٺون لکندا لکندڙ فلاڻو، هاڻي ته ٻيا رواج ئي آ. پر قرآن ٿو ڏسي ته پهريون پهريون پنهنجو تعارف ڪري، انه من سليمان، چئو سبحان الله. سليمان عليه السلام جڏهن خط پيو لکي بادشاهه زادي بلقيس ڏي، انه من سليمان، هي سليمان جي طرفون خط ٿي، اسان وري ابتڙ. ڇا لکيائينس؟ بسم الله الرحمٰن الرحيم. منهنجو مرشد علي سائين چئو رضي الله تعالٰي عنه، چئو رضي الله تعالٰي عنه، فرمائيندو هو بسم الله جي بي جو شان لکڻ شروع ڪيو. ڇا جو سائين؟ بي جي هيٺئون چار نقطا. با جي هيٺئون سائين هڪ نقطو. ماشاءالله ماشاءالله هڪ نقطو. مان توهان امتحان پيو وٺان، توجه سان ويٺا يا پنهنجي خيالن ۾ هو. با جي هيٺئون هڪڙو نقطو. منهنجو مرشد علي سائين فرمائيندو آ مان عشاء جي نماز پڙهي ڪري بي جو شان لکڻ، بسم الله ساري پنهنجي جاء تي، بي جو شان لکڻ شروع ڪيم. صحابه ڪرام گذرندا پيا وڃن، صبح ٿي وئي، بلال اذان شروع ڪئي، الله اڪبر. حضرت علي سائين رضي الله تعالٰي عنه انهي پنهنجي پير پنا بند ڪري نماز تي ويو آ. جڏهن موٽي آيو آ، صحابه ڪرام پڇن ٿا حيدر رات ڇا پيو لکين، اسان جو گذر ٿئي پيو، تون لکندو ويٺو آهين، الله جي تعريف لکين پيو، نبي جو شان لکين پيو، صحابه جو شان لکين پيو، اهل بيت جي عزت لکين پيو. چيائين نه نه، مان اڄ رات. رات بسم الله جي بي جو شان لکان پيو، ڏي خبر کٽائي وئين؟ چي رات کٽي وئي، مان حيدر بسم الله جي بي جو شان کٽائي نه سگهيو آهيان. پوء ڇو نه ٿو اسان پڙهون بسم الله الرحمٰن الرحيم. ولقد ڪرمنا بني آدم حملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم. درود پاڪ پڙھ سو نبي جي مٿان بس آخري ڳالھ حضور صلي الله عليه وسلم فرمايو ابو ذر اچ ته غريبن جي زيارت ڪري اچ ڇا سائين غريب ڪير چي جنهن جي ڪوئي زيارت نه ٿو ڪري سائين اهي ڪير جيڪي قبرستان ۾ ستا پيا ابو ذر چوندا مون کي سائين جن وٺي آيا جنت ڪاٿي وٺي آيا جنت البقيع جي اندر هي قبرن جي مٿان گذرندا پيا اچن پڙهندا پيا السلام عليڪم يا اهل القبور پڙهندا پڙهندا گذرندا آيا هڪڙي ڪنڊ ۾ قبر هئي ان جي مٿان سائين جن بيٺا بيهڻ کان بعد ۾ ايترا رونا جو ڏاڙهي مبارڪ ڳوڙهن سان آلي ٿي وئي ابو ذر چوندو آهي جي محمد عربي روئي پيو تيئن مان به روئان پيو ڪهڙو رحمت وارو پيغمبر تو اسان کي مليو آهي جنهن کي حياتي وارا ته ياد پر مردا به ياد. ابوذر چوندو آهي، محبوب! هي ته مئل آهي، هن جي مٿان بيهي ڪري توهان روئو ٿا. فرمائي، پٽ توکي خبر ناهي، هن کي قبر ۾ عذاب ٿي رهيو آهي، هي ڪوڪون ٿو ڪري، دانهون ٿو ڪري، واويلا ٿو ڪري، هن جون ڪوڪان ٻڌي ڪري مان محمد عربي رحمت برداشت نه ڪيو آهي، تڏهن منهنجا ڳوڙها نه ٿا بيهن. تڏهن رب ٿو فرمائي، وما ارسلناڪ الا رحمة للعالمين. ابوذر چوندو آهي، سهڻا ڇا جي ڪري عذاب ٿي رهيو آهي؟ نماز نه پڙهندو هو، روزا نه رکندو هو، زڪوات نه ڏيندو هو، خيرات نه ڪندو هو، ڇا جي ڪري عذاب ٿي رهيو آهي؟ اڃا پڇندو بيٺو آهي، هيڏو جبريل امين اچي ويو آهي. منهنجي سهڻي سائين فرمايو، هي مان ساري جنت البقيع گهمي آيو آهيان، ڪنهن کي عذاب نه هيو، هن قبر واري کي عذاب ٿي رهيو آهي، دردناڪ ڪوڪون ٿو ڪري، دانهون ٿو ڪري، واويلا ٿو ڪري، جنهن جون ڪوڪون ٻڌي ڪري مان محمد عربي جا رحمت جا ڳوڙها وهي آيا آهن. مان پيغمبر جي ڏاڙهي مبارڪ ڳوڙهن سان آلي ٿي وئي آهي. او جبريل ٻڌاء ڇا جي ڪري عذاب ٿي رهيو آهي؟ جبريل چوندو آهي، محبوب هي اهو ماڻهو آهي جنهن پنهنجي پوڙهي امڙ کي رنجايو هو، جنهن پنهنجي پوڙهي اما کي رنجايو هو. او نوجوانو پنهنجي جواني جي مستي ۾، پئسي جي مڳي ۾ اڄ ابي کي ڌڪا ڏيندو وتندو آهين، اڄ امڙ کي ڇڪيون ڏيندو وتندو آهين، ڪهڙو قيامت ۾ محمد عربي کي منهن ڏيکاريندين؟ رضي الرب في رضي الوالدين، سخط الرب في سخط الوالدين. کول قرآن کي، ووصينا الانسان بوالديه حملته امه وهنا علي وهن. اڃا کول قرآن کي، لا تعبدون الا الله وبالوالدين احسانا. اڃا کول قرآن کي، وقضي ربک الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين احسانا. جبريل چوندو آهي پنهنجي پوڙهي امان کي رنجائيندو ان جي ڪري چئو استغفر الله چئو استغفر الله. حضور سائين فرمايو ابو ذر وڃ مديني جو اعلان ڪر جنهن جا قبرستان ۾ ماڻهو دفن سڀ اچو سڀ آيا. ابو ذر سڀ اچي ويا. هڪڙي اڃا پوڙهي لٺ جي مٿان ٽيڪ ڏنو پوڙهي اچي ٿي چاچين جو انتظار ڪيون پوڙهي آئي. سائين جن جيئن قبر جي مٿان روئيندا بيٺا تيئن پوڙهي به محمد عربي سامهون روئڻ شروع ٿي وئي. امان روئي ٿي، چي توهان جا رحمت جا ڳوڙها وهندا منهنجا ڳوڙها وهندا. محبوب محمد عربي پنهنجي رحمت واري چادر سان پوڙهي جا ڳوڙها اگهيا. چئو سبحان الله. امان رو نه، مان اڳي روئندو بيٺو آهيان، وري تنهنجي روئڻ مان محمد عربي روئاري وڌو آهي. امان هي جنهن قبر جي مٿان مان بيٺو آهيان هي ڪير آهي سڃاڻين ٿي؟ مٿي تڪي ڪري چوندي آهي محبوب اهو منهنجو پٽ آهي. اهو منهنجو ٻچو آ، منهنجي سيني تي پليو آ، منهنجي ڇاتي جو ٿڃ پيتي اٿس. اما، هن ٻچي تنهنجي عذاب ٿي رهيو آ، ڪوڪون ٿو ڪري، دانهون ٿو ڪري، واء ويلا ٿو ڪري، هن جي دانهن جي ڪري مان پيغمبر جا ڳوڙها نٿا بيهن. مسلمانو! پنهنجي دل جي مٿان هٿ رکي ڪري دماغ کان فيصلو وٺ، تون اسان نمازون پڙهي پڙهي گوڏا گسائي ڇڏيون، محراب ٺهي وڃن، روزا رکي رکي ڪري، زڪواتون خيراتون ڏيئي ڪري، پر جي پوڙهو پيء مان ناراض ٿي، نه تنهنجي نماز قبول آ، نه روزا قبول هن، نه حج قبول آ، زڪواتون قبول هن، خيراتون قبول هن، ڪجهه به قبول ناهي، ڇو ته رضي الرب في رضي الوالدين، سخط الرب في سخط الوالدين، تون اسان چاهيون پيغمبر جو غلام آ، سهڻي جو تابعدار آ، انهي کي قبر جي عذاب معاف نٿو ڪري، تو اسان کي ڪاڏهون معافي ملندي؟ امان معاف ڪريس. چوندي آ سهڻا معاف نه ڪنديمانس مون کي ڏکايو اٿس. منهنجي سهڻي محمد عربي صلي الله عليه وسلم دعا گهري الله هن ٻچي کي هن ٻچي جو آواز هن امڙ کي ٻڌاء پيغمبر جو معجزو آ. امان ڪن لڳا جيئن جو ڪن لڳايو اٿس ائين ڪوڪون دانهون جو ٻڌيون اٿس پيغمبر جي قدمن تي ڪري پئي آ. چوندي آ سهڻا مان ٻچي کي معاف ڪيو ٻچي کي معاف ڪيو پٽ کي معاف ڪيو. منهنجي محبوب محمد عربي صلي الله عليه وسلم فرمايو امان مبارڪ ٿي تون ٻچي کي معاف ڪيو ٿي تنهنجي معافي جي ڪري الله هن جي قبر جي عذاب کي هٽائي ڪري جنت جي باغن جي باغ بڻائي. الله سائين توهان اسان کي والدين جي خدمت ڪرڻ توفيق عطا ڪري پنهنجي ٻچن کي قرآن جو حافظ عالم بڻائڻ توفيق عطا ڪري الله منهنجي ڳالهائڻ کي قبول ڪري الله توهان جي ٻڌڻ قبول ڪري وما علينا الا.